نشستگاه قدسی، تو فستیوال کارناوال می‌گشتم، آقای احمد رو پیدا کردم. احمد! آقای محمد رو پیدا کردم. باشینیزا دولانیم، آی احمد، آی! بوینو قایتار. اشکایدی دا دو جسمه. باشینیزا دولانیم. ایش بوغا، ایش بوغا، ایش بوغا، ایش بوغا. دانیش دا، اینان، آی احمد. دانیش، دانیش. سودان، چؤرکده باشینیزا دولانیم. قوربان اولسون. وای، لذت دنیا رو کسی برد که هم بوس کرد و هم مالید و هم درخشید. یا، کسموش، کسموش، کسموش. باشینیزا دولانیم، قوربان اولسون. اوره‌یین، اؤزوندن گلیش اولور، اؤزوندن گلیش اولور. سیزین قدرینیزی زرگر بیلر. دردیمی در دوختورا ائتدیم بیان، قان آغلادی. بیر منه، بیر نقصه‌مه باخدی، مطبین باغلادی. دئدی: «اوغول، سن مریض عشقسن، مجنون کیمین دیوانه‌سن. مجنون کیمین دیوانه‌سن. دردیوه یوخ چاره‌دیر، سن چاره‌سیز بیچاره‌سن.» تانکی.